আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি তাআলা ওয়া বারাকাতুহু। আজকে আপনাদেরকে দেখানো হবে যে এশার ফরজ নামাজ কেমন ভাবে আদায় করতে হয় ইনশাআল্লাহ। যারা আমাদের এই চ্যানেলে আছেন বা দেখছেন, আমরা সকলেই সম্পূর্ণ ভিডিওটা দেখব, কারণ এশার নামাজ কেমন ভাবে আদায় করতে হয়, কোন জায়গায় কি দোয়া বলতে হয়, কি তসবিহ বলতে হয়, কি তাসবিহ বলতে হয়, আমরা অনেকেই জানি না। অতএব প্র্যাকটিক্যালি ভাবে কেমন ভাবে এশার 4 রাকাত ফরজ নামাজ আদায় করতে হয়, এই ভিডিওটা যদি আমরা সম্পূর্ণ দেখি বা দেখার চেষ্টা করি, আশা করি আপনি কেমন ভাবে এশার 4 রাকাত ফরজ নামাজ আদায় করতে হয় আমরা জানতে পারবো ইনশাআল্লাহ। তাহলে আর দেরি না করে কেমন ভাবে নামাজ আদায় করতে হয় প্র্যাকটিক্যালি ভাবে দেখানো হচ্ছে। আপনারা সকলেই ভিডিওটা দেখবেন এবং আমাদের চ্যানেলে যারা নতুন তারা একটু বেশি বেশি করে শেয়ার দেবেন। আপনার শেয়ারের মাধ্যমে অন্য দিনী ভাই বাবাজি ও মুসলমান তারা যদি দেখতে পায়, তাহলে দিনের একটি কাজ হবে এবং পাশাপাশি আপনিও আপনার শেয়ারের মাধ্যমে কেউ যদি জানতে পারে, অন্য মুসলমান দিনী ভাই ও বোন, তাহলে আপনিও সদগায়ে জারিয়া হিসেবে সওয়াব পাবেন আশা করছি। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وأفني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وأفني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وأفني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني وأفني واهدني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله
وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. আজকের এই এশার 4 রাকাত ফরজ নামাজের ভিডিও প্র্যাকটিক্যালি ভাবে আপনাদেরকে দেখানো হলো। ইনশাআল্লাহ আপনারা সকলেই সম্পূর্ণ ভিডিওটা দেখবেন এবং বেশি বেশি করে শেয়ার করবেন। আপনার শেয়ারের মাধ্যমে যদি অন্য দিনী ভাই ও বাবাজিরা তারা জানতে পারে, ইনশাআল্লাহ দিনের দায়ী হিসেবে আপনি একটা গুরুত্বপূর্ণ কাজ করতে পারবেন আশা করা যায়। যাই হোক, আজকের এই সংক্ষিপ্ত ভিডিও এখানেই সমাপ্ত করা হলো। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি তাআলা ওয়া বারাকাতুহু।